شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ فرمائنے جݙاں نیر وہا کھڑی ہئی ذات سوہݨے نبی دی، اوندے در تے آ کھڑی ہئی، آکھو جھڳا وسا کھڑی ہئی۔ او نبی نی بی بی آہدی اے، جے بی بی ام ہانی دا گھر وسا سڳدے، او سوہݨا نبی میݙے اڄڑے جھڳے کوں رنگ وی لا سڳدے۔ میں وی حضور دا میلاد گھر منیساں۔ حضور دے رنڄے ہوئے غریب بی بی جیں ویلے گھر ڳئی ہے، ٻیا کجھ کائنا ہس، پیالہ رکھیا ہا کاٹھی دا، اوہو ویچس، خشک چݨے گھدنس، ول سرکار دے میلاد واسطے مولوی کوں سݙ آئی ہے۔ مولوی آکھے، اماں ونڄ توں، ہمسائے سݙ آویں، میں حضور دا میلاد ضرور سݨیساں۔ لیکن مسلمانو، غریب کنے کون آوے؟ بی بی ہک ہک دے گھر ڳئی اے، ہک ہک دی کونڈی کھڑکائی اے۔ اوئے ٻچے، اڄ میں مدنی دا میلاد منائی کھڑی آں، اڄ عالم سݙوائی کھڑی آں، اڄ میݙے گھر دے وچ سوہݨے محمد دا میلاد ہوسے۔ آوݨ آلی ساری جنج حضور دے صدقے آباد ہوسے۔ مسلمانو، امیریں کنے ہر کوئی ویندے، غریب کنے کون ونڄے؟ فرمائنے مغرب تھی ڳئی اے، عالم کلہا ٻیٹھے، ٻیا کوئی نہیں آیا۔ عالم آکھے، ایویں الاوݨ سوکھا اے، بن مجمعے دے وعظ سݨاوݨ اوکھا اے۔ اچھا، بی بی وی خوش تھیوے، ایکوں آیت سݨینداں، ترجمہ کرینداں تے ول بس چا کرینداں۔ مسلمانو، جݙاں آیت پڑھیس، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ آہدے لوگو، بے شک اللہ دے طرفوں تہاں کنے نور آئے تے روشن کتاب آئی اے۔ نور کنوں مراد مدینے دا سلطان اے، کتاب کنوں مراد اللہ دا قرآن اے۔ آکھے اماں ہݨ میلاد منیج ڳئے، اٹھی درود و سلام چا پڑھوں۔ بی بی مجبوراً اٹھی کھڑی اے، اڄݨ رڄ نہیں تھیا، رو تے کھڑی آہدی اے، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک۔ عالم آکھے، چپ کر ونڄ وی اماں، میلاد وی منیج ڳئی، درود و سلام وی پڑھیج ڳئی۔ ہݨ موکل ݙے، میں گھر وینداں۔ رو تے آہدی اے، ٻچہ بے شک ونڄ، تکھے اکھیں والے مدنی سئیں کوں جلدی ݙیکھ گھدی۔ حالی میکوں نبی سئیں کائنی نظرے۔ میں سݨدی آں جتھاں عاشق مدنی سئیں دا میلاد منا ٻہندن، عرب دے ماہی جھڳا رنگݨ کیتے وی آ ٻہندن۔ ول ونڄ ٻچہ ول ونڄ، جے تاݨی مدنی کوں تکیساں نہ، نہ صلوٰۃ و سلام دی بس کریساں، نہ رووݨ دی بس کریساں۔ سبحان اللہ۔ مسلمانو، ادھ رات تھی ڳئی اے، رو رو تے مدینے ݙے منہ کر تے آہدی کھڑی اے، یا رسول اللہ، سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ فرمائنے روندی بی بی کوں خبر پئی اے، جݙاں کہیں کونڈی کھڑکائی اے، بی بی آہدی اے، کون اے جے ویلے ٹر آئے؟ آکھے نے، اماں خواجہ نظام الدین محبوب الہی۔ راہی آیا کھڑا۔ بی بی آہدی اے، سئیاں میں مسکین کتھاں، خواجہ نظام الدین کتھاں؟ فرمائے نے، اماں متاں سمجھیں کلہا نظام الدین ہے جیندا میلاد کیتی، رلے آیا سید المرسلین۔ حضور دے رنگے ہوئے، حضور دا فرمان، فرمائے نے، جتھاں میݙی یاد ہوسے، اوہا جا قیامت تئیں آباد ہوسے۔ جئیں ویلے حضور خواجہ غلام فرید سئیں رحمت اللہ علیہ کوں رنگ لڳے تے حضور دا عشق سینے وچ آئے، ولا آہدا ٻیٹھے، خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول۔ وے سوہݨا سئیاں، اس ہر ویلے محبوب کوں ٻیٹھا ݙیہدیں۔ بندہ آکھے، سئیں میکوں تاں کوئی ݙس ایجھا وظیفہ، میں سوہݨے کوں ݙیکھاں۔ فرمائے نے، پتر محنت تھیندی ہے تے ول اجرت ملدی۔ سئیں کیویں؟ فرمائے نے، تیکوں دیدار ملسے، لیکن اے لفظ پئے ݙسیندوں، اے پڑھدا رہے۔ شرط اے جو جے تک جاڳیں ٻیٹھا، پاݨی نہیں پیوݨا۔ او ڈھڳ سارا دیر جو پڑھدا ریہے، پاݨی ہے جیڑھا نسی پیتا۔ سویرے کوں سئیں کنے آئے، آہدے، میݙا سوہݨا، رات خواب وچ میکوں زیارت تاں نہیں تھئی، صرف پاݨی پاݨی نظردا ہا۔ فرمائے نے، پتر پاݨی دی سک ہاوی، پاݨی نظردا ہا، اساکوں عربی جانی دی سک ہے، اساکوں عربی جانی نظردا ہا۔ اللہ حضور دے صدقے آپاں سارے دے اتے کرم کرے۔ مرشد سئیں دی اللہ سئیں تندرستی نال لمبی زندگی فرماوے۔ اللہ انہیں دا فیض آپاں سارے کوں ہمیشہ حاصل کرݨ دی توفیق ݙیواوے۔ اللہ سئیں اپݨی حاضری قبول۔